سر نزور رنگاں شے کہیری ء، ہرچی پشت ماندات چادر ء چنڈت تو آئے۔ ضلع کیچ کے تاریخی شہر مند میں چوتھی بار بلوچ کلاسیکل شاعر ملا فاضل کی یاد میں ایک شاہانہ شان پروگرام منعقد کیا گیا۔ پروگرام مکران کے مشہور و معروف قبائلی سیاسی و سماجی شخصیت میر فدا حکیم رند کی زیر نگرانی میں ملا فاضل گورنمنٹ بوائز ہائی سیکنڈری اسکول مند سورو میں منعقد ہوا۔ پروگرام میں مند کے علاوہ گوادر، پسنی اور تربت سے تعلق رکھنے والے بلوچ گلوکاروں، شعراء اور ادیبوں نے شرکت کر کے پروگرام کو چار چاند لگا دیے۔ منعقدہ پروگرام کا شاندار افتتاح کمشنر مکران سعید احمد عمرانی نے باقاعدہ فیتہ کاٹ کر کیا۔ افتتاحی تقریب کے دوران ڈی ایچ او کیچ ڈاکٹر ابابگر بلوچ، ڈپٹی ڈائریکٹر صحت ڈاکٹر اسلم آزار، ضلعی سپورٹ منیجر پی پی ایچ I doctor Munir Ahmad, deputy director P D M اے ملک ریحان دشتی، ڈی ایس پی تمپ عبدالستار دشتی، مند سول سوسائٹی کے رہنما حاجی حنیف رند، سماجی شخصیت صغیر احمد رند اور علاقے کے دیگر معززین موجود تھے۔ افتتاحی تقریب کے دوران کمشنر مکران سعید احمد عمرانی نے میڈیا سے بات چیت کرتے ہوئے کہا۔ درستاں ساری ما میر فدا حکیم ءِ مشکور کہ آئی ءَ منا اے پسماندہ علاقہ مند ءَ دعوت داتا کہ اے پروگرام جوڑ بوگ ءَ اور آئی ءَ شما ما قبول کرتا، ما آتکگ آئی ءِ منت وار آں، خاص طور ایشانی تمام علاقہ ءِ میر معتبر ہما کہ گون اتاں، ادا موجود آں، دیما بھی کاینت۔ آہانی بھی کہ ما آنی پسماندہ علاقہ یک دورہ سرا بھی آتگ آں، خواہش بھی بوتگ ات۔ اے اولی چکر تو نہ، دومی چکر ما پیداک آں مند ءَ۔ اور من مکران ءِ منی ڈویژن ءِ سربراہی ات، منی ذمہ داری بھی است کہ ما پورا علاقہ بچاراں۔ پدا اے ادبی میلہ، ادب ءِ مردم تو نہ، ہما بازیں مردم موجود با، لیکن ملا فاضل یک بلائیں شاعرے بوتا اے علاقہ اش، اور آئی ءِ کلاسک جو است پوئٹری، کلاسیکل پوئٹری توکا باز نامدارے۔ ایران ءِ توکا فارسی زبان ءَ آئی ءِ زانتکاری است ات، عربی زبان ءِ ترا عبور حاصل ات۔ اور اے پسماندہ علاقہ شاعر لازمی کہ سک حساس مردم بھی، علاقہ ءِ محبت آئی ءِ گونا پیار محبت جوڑ بیت، تو ہمے حساس مردم ءِ گون بھی آ وتی علاقہ ءِ وتی دل ءِ احساس ءِ گون شاعری ذریعہ وتی گپاں مخلوق تک سر کنت۔ اور ہمائی ایش کہ مئے ذمہ داری ہے کہ ما اے وڑے عظیم بزرگ اور شاعر مردم ءِ ما آئی ءَ خراج تحسین پیش بکناں۔ اے پسماندہ علاقہ آئی ءِ ایشی باوجود اے حالاتانی توکا ہما کہ سہولت نے، زندگی ءِ بنیادی سہولت نہ بوتا، ہما ٹائم آئی ءَ وتی احساسیت ءِ پیغام مخلوق ءَ دیگا شروع کرتا۔ اور مئے اے الیکٹرانک میڈیا ءِ دور نی، بلکہ ما آئی ءَ پروموٹ بکناں، آئی ءَ دیما براں کہ مئے اے بلوچی ہسٹری ءِ یک خاصیں ایسٹ ایں، مئے اثاثہ ایں۔ ما وتی اثاثہ ہمائی ءَ پروٹیکٹ کنگ ءَ، آئی ءِ خیال داری کنگ ءَ، آئی ءِ حفاظت کنگ ءَ، آئی ءِ جو است دارگ واسطہ مارا درست نے مئے کنٹریبیوشن بہ بی کہ ما ایشی ءَ دیما پروموٹ کناں، دیما ایشی ءَ براں اور صوبائی لیول سرا، نیشنل لیول سرا ایشی ءَ ہر جاگہ مئے نیمگ ءَ، سرکار نیمگ ءَ، میڈیا نیمگ ءَ ما ایشی ءَ پروجیکٹ کناں کہ ایشی ءَ یک شریں کارے کرتگ ات۔ اس موقع پر پروگرام کے آرگنائزر میر فدا حکیم رند نے میڈیا کو بتایا۔ اے کیچ مئے علاقہ سے پسماندہ علاقہ ایں۔ ما چہ پسماندہ علاقہ تعلق دار ایں۔ ادا چہ مثال کے طور پر اے وڑیں ایونٹ ایر کنگ نہ بی، ہر وقت مئے چون یک کوشش بیتا۔ تقریباً اے سال چارمی سال ایں، واجہ ملا فاضل ءِ یادگیری مراگش است ما برجم دارگ ءَ ایں کہ چہ انٹرٹینمنٹ گونڈوانی واسطہ، خاص کر ما یوتھانی گوشاں، مثال کے طور پر اسپورٹ بہ بی یا سے اسپورٹس ہے یا سے ادب ہے یا کجام فنے بہ بی، ما ہر وقت کوشش کنیں۔ کہ مئے ہستے نوجوان ہستے انٹرٹین بباں۔ و باقی مثال کے طور مایوس مبانا، علاقہ چہ ایوڑی پروگرام کم باں، متواتر شما وت ہم گندگا ئے۔ خاص کر مکران ڈویژن ءَ نا ادب حوالہ چہ انچو بلکہ کار ہم نہ بی، خاص کر مند و چوناہا تو مثلاً کہ چورے۔ ایوڑے پروگرام ما ہر وقت داراں، مئے علاقے حوالہ چہ کہ واجہ ملا فاضل یک کلاسیکل شاعرے، آئی ہستیں عربک زبان ہم اور فارسی زبان ہم شاعری کتا۔ آئی یک نام ہے بلوچی، ما وتا بلوچ گوشیں، بلوچ ہستیں ادب ءَ، مثال کہ ما ادب دوستی منی جو قوم گوما حب و واہگے، ما ہمیشہ کوشش کناں کہ ایوڑے پروگرام انشاءاللہ سال بہ سال ما شو شرتری وڑی، شری وڑی، شری رنگیا ہستے برجم دارگ بی۔ مند سول سوسائٹی بی یا ہستے ازم در گوبرد یا ہستے مولا فاضل لبزانکی ہستے مجلس۔ ایشی گپ ایشی کہ مند سول سوسائٹی ما اسکر عبداللہ میر وجہ زاناں کہ یکے پرد مند سول سوسائٹی ہمے گوما ہم کوپگ ہر وقت وتی ہستے کوشش کنگ ءَ۔ باقی مند سول سوسائٹی چہ بلائیں مند نا، آئی کیبنٹ ہے، یک کیبنٹ مردم تو وت ہم گندگ ءَ متواتر چارمی پروگرام تو وت ہم اتکگے، ایسے کوریج مارا داتا شری وڑیا۔ تو مند سول سوسائٹی یک کسے سنگتی دیتا، یک مردمی پروگرام بار زورتا، من یک عزتی دیگا علاقے وتی گنا، خاص کر مند سول سوسائٹی چہ مندا تعلق داری، ما آئی ہستے عزت احترام واسطہ ہی لوگ جنگا۔ باقی ازم در گوبرد ما آئی اسلم صادق وجہ چہ زاناں، چہ آئی جو کیبنٹ ہستے پیسرا چہ بیتگ، من نزاناں لبزانکی ہستے کلب پچے یا نہ، بلے اسلم صادق ہر وقت مئے گوما برات ہیں، ہر وقت ہم کوپگیں تعاون کنے ذاتی حوالے چے، باقی نہ کہ وتی لبزانکی حوالہ چے، لبزانکی سنگتانی حوالہ چے۔ او باقی ہستے مولا فاضل لبزانکی ہستے مجلس آئی ما واجہ صدیق سلاہ وجہ چے زاناں، صدیق سلاہ مئے گوما ہر وقت ہم کوپگیں وتی ذاتی حوالہ چے، نہ کہ آئی ہستے کیبنٹ و باقی آئی سنگتانی یا جو لبزانکی سنگتاں آہانی ہچ وڑیں تاوان نہیں۔ ما اولی سال نہیں، ما چارمی سال ہستے واجہ مولا فاضل ہستے یادگیری مراگش برجم دارگا۔ باقی بعض سنگت زانے مختلف ہستے شکل ہستے، مختلف ہستے چینل چے ما اشکنگا ہیں، بعض کر کشاں کہ ہستے اسٹیبلشمنٹ یہ زر دیگا ہیں یا سول ہستے ایڈمنسٹریشن ہے، آئی ہستے سپورٹ کنگا ہیں، باقی علاقے مخبر حضرات بھی۔ الحمدللہ ما اشیا وتی ذاتی حوالہ چے، وتی خوب واہگا چے، وتی ذاتی تاوانا چے نہ ہستے من ادا علاقے سے نمائندہ پیسرا سپورٹ کتا، نہ ہستے موجودہ اگر بباں یا ہستے سابقہ بباں، منا کسی ہچ وڑے سپورٹ حاصل نہیں۔ بلوچی کلاسیکل شاعر ملا فاضل کی یاد میں چوتھی بار منعقدہ یادگاری پروگرام کا آغاز شام 5 بجے کیا گیا، جو رات گئے تک بلوچ شعراء کی ادبی کلاموں کی گونج اور بلوچی ساز و زیمل کی کھنکتی ہوئی آواز میں جاری رہا۔ اس دوران استاد عارف بلوچ، شاہ جہاں داؤدئی اور دیگر مقامی بلوچ گلوکار اپنی سریلی آواز سے لوگوں کا لہو گرماتے رہے، جبکہ معروف بلوچ نامی گرامی شعراء نے بھی بلوچی روایت کی پاسداری کرتے ہوئے اپنی پرلطف شاعری سے لوگوں کو محظوظ کرتے رہے اور من چلے نوجوانوں سے داد حاصل کرتے رہے۔